اس سر دار عالم یار آسی میٹھا غم اگر در نار آسی اللہ تعالیٰ کے نشفہ اے یا رسول اللہ وسلم کرس در دل دوا مرز شفا اگر زن واسیند بیمار آسی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم خدا بخشین ہرگز کسی فردست یمیز محمد پنون بیزار آسی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم رفاقت سی کری اسی روز محشر شفاعت سی پنو زموار آسی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم نبی علی کوثر چتی تریش چائی سبوس یلو سکت مزدار آسی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم سر زبر دے یمان بر کڑی تو حاضرت رحمت نظر کری اشد برا رنچ رحمت چنی کر امیدوار یا رسول خدایا وقتی خیت جماعت نبی سون گوچ بس دیدار آسون صلی اللہ وسلم علیکہ یا خلیل اللہ یا نبی اللہ